السلام علیکم۔ رفیق بلوچ نویں ولاگ نال سعودی عرب توں تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ میں ہک جوان دے کیتے گھن آیا کجھ چیزاں، تہاکوں میں ݙکھلاواں پہلی پہلی۔ تے اے ڳٹوں دے وچ پاکستان دے وچوں آندے وی میں تاں آکھیا کہ میں اتھائیں گھدن۔ بھائی ادا اے سائیکل دا بسترے بند ہے، ہݨ ڳٹوں وچوں نکلدے۔ ہک منٹ، کڈھیندے پئے ہیں۔ اے ݙیکھو، اے انہیں دے وچ ولا تہاکوں میں فرق ݙسیندا کہ ایندے وچ تے انہیں دے وچ کیا فرق ہے۔ اے میں گھن آیا پاکستان دے وچوں ایں جوان دے کیتے۔ ݙیہدے پئے ہو؟ اے تے ولا اے وݙا سٹینڈ، اے وی پاکستان دے وچوں گھن آیا۔ پہلے جوان دا لڳا پیا ہئی اے سٹینڈ، وزن لݙیندے نا سائیکل دے اُتے، جوان دا جگاڑ ݙیہدے پئے ہو، لکڑی ٻدھی پیا، تاراں ماری پیا، کیویں کیویں، یعنی اے ناکارہ ہے۔ ولا بسترے بند ݙیہدے پئے ہو، تلو والے کوں لکڑی ٻدھی کھڑے تے کیا کیا ٻدھی کھڑے۔ اے ہیوے جوان دا سائیکل۔ اچھا، میں تہاکوں جیڑھی ڳالھ ݙسیندا پیا، ایں سامان میݙے ترے ݙنڈے سگریٹ دے مروائے۔ اے جوان میکوں آکھے آن آن، جیڑھے ویلے میں انہیں کوں آندے، انہیں جیڑھلے ݙتے ڈیٹیکٹر دے وچ، مشین دے وچ، اتھاں ملتان، اتھاں صاف ݙسدا کھڑا ہئی وچ کوئی موٹی دھات ہے، موٹا لوہا ہے، کوئی ایہو جہی شے ہے۔ نال نال تہاکوں بیک ایݙو ہی والا حساب کتاب ݙساں۔ کوئی موٹی دھات ہے، موٹی شے ہے۔ تے انہیں میکوں آکھیا، کیا چائی ویندیں، لوہا ہے، موٹا اتنا کیا ہے، سامان سائیڈ تے کر، ایݙے پھٹے تے کھلوا۔ میں سئیں پھٹے تے جیڑھے ویلے سامان کوں رکھیے، انہیں کھولے تے وچوں اے تے نکھتن نکھتن، انہیں نال سگریٹ وی ݙے گھدن کہ توں سگریٹ چائی ویندیں۔ تے چھی ݙنڈے ہن ٹوٹل، چھی دے وچوں ترے ݙنڈے کڈھ گھدے نے، ترے میکوں ݙتے نے، آکھیے چا ونڄ ترے ݙنڈے توں ویچ۔ ویچیں بھاویں پیویں، ترے ݙنڈے چا ونڄ، ترے نمی لڳا۔ سو اے سامان توں نے چھوڑ ݙتے، آوݨ ݙتے نے، لیکن جیڑھا ہئی ترے ݙنڈے سگریٹ دے، او ڳئے۔ ایݙو والی موٹر چل ڳئی ہے، کیونکہ اے آٹومیٹک سسٹم ہے، پاݨی جو ختم تھیندے ٹینکی دے وچ، ضرورت پوندے، ٹینکی پتہ نہیں کتھاں لاتھے ایندا، او اتوں لاتھے وے ٹینکی ایندا۔ اے آٹومیٹک چل ویندے۔ اتھاں تلو ہے وݙا سارا کھوہ، جینکوں خزان سݙیندن۔ اے اگر میں پتھر چاواں، ایندے تلے ہے۔ اے اوندا ڈھکݨا ہے۔ وݙا کھوہ نما ہوسی، اے کھلا کھلا بالکل۔ تے اے جوان سائیکل بݨیندا پیا وے، مختصر اے سائیکل دے اُتے کریندے وے کباڑ دا کم۔ وزنی وزنی چیزاں مل ویندن، کوئی لوہا، کوئی ٻی شے وزنی، اوندے چاوݨ کیتے پچھے انہیں سٹینڈ تے انہیں بسترے بند نال جوان تھیندا پیا تنگ۔ میکوں آکھیے سی چچا جیویں کر، میݙے کیتے اے ݙو چیزاں موٹے موٹے بݨوائی آ پاکستان دے وچ۔ اچھا، میں پاکستان دے وچوں جوان دے کیتے بسترے بند، اے سٹینڈ بݨوائی آ۔ سو اے میݙا پہلا ولاگ ہے، لیکن میں اے ڳالھ وی تہاکوں ݙسیندا، ولاگ میݙی پاکستان کنے رکھ سعودی عرب تک میں بݨائے، او میݙے کول موجود ہے، اوندا کرݨے میں ذرا ایڈیٹنگ۔ اوندا ایڈٹ اوکوں ہلکا پتلا کر کے ولا میں اپݨے چینل تے، یوٹیوب تے اپلوڈ کریساں، تساں لازم ݙیکھسو۔ سبسکرائب چا کرو یوٹیوب چینل کوں، ملدے رہ ویسوں، ٻٹ گپ لڳدا رہ ویسی ٹھیک ٹھاک طریقے نال انشاءاللہ سعودی عرب دے وچ۔ تے ٻاہروں والا ذرا ہک ماحول وی تہاکوں ݙکھلا ݙیووں، مثلاً تہاکوں کیویں لڳدے۔ کجھ دوست ڄاݨدے ہوسو علاقے کوں، جیڑھے نوے ڄاݨدے انہیں دے کیتے۔ اے ٻاہروں والا سعودی عرب دا ماحول ہے، ہمدانیہ دا۔ اساں رات پڄے ہاں، رات بلکہ فجر آئے ہیں، فجر۔ کتی وڄے فجر؟ ݙینہہ نکلدا پیا ہے، تقریباً 6:30، 7 وڄے میں اتھائیں ہی جا تے آن کے پڄیا۔ ہݨ کشمکش دے وچ اسے، سوچ وچ اسے کیا کم کروں، کتھاں کم ڳولوں، کینکوں منت زاری کروں۔ ݙیکھو، نصیب اڳوں جیویں ہے، رزق تاں اللہ دے ہتھ وچ، رزق دے کیتے پریشان تھیوݨا ہی نہیں، جیڑھی کجھ نصیب وچ او مل ویسی۔ سو خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو۔ ملسوں ٻی ویڈیو دے وچ، روز ملسوں، بلکہ روزانہ نواں ویڈیو آندا رہ ویسی۔ بھلا تہاکوں ہک دفعہ ایݙو والا ماحول وی ݙکھلا ݙیواں۔ اے دروازے دا اگر لاک ݙیکھو نا تساں، واقف ہی وے سارے دوست، چھکو ہی کوئی کھلا ہوسی۔ گودا ہݨ ترے ݙنڈے سگریٹ دے جو ڳئے، انہیں دا حساب کتاب ݙے نہیں، تیری جواب ہے۔ ہاں گودا۔ سائیکل چاہندی چا گھن، ٻیا پیسے تے کائیں۔ پیسے نہیں ملے نا۔ تیرا سائیکل ہے سئیں 400 ریال دا، میݙا نقصان تے 400 ریال دا تھئے۔ اے 50 روپے دا ہے۔ 50 روپے۔ اے 50 نال توں 400 لیندا پئیں۔ ادا اے جوان سائیکل گھن آئے، کتنے دا گھدے؟ 250 روپے دا۔ روپے دا یا ریال دا؟ ریال دا۔ 250 ریال دا؟ ہاں۔ 250 ریال دی اے سائیکل ہیوے۔ کما چکے ہیں 250 ریال جݙݨ دا گھدے؟ ہل کمایا ڈھڳ کے۔ ڈھڳ کمائی؟ ہاں۔ کم تے ٹینشن تے نہیں ہوندی پئی سائیکل چلاوݨ؟ ہاں، ݙیہاڑ دا 25 روپے کمندے۔ 25 روپے کمندے ہی ݙیہاڑ دا؟ ہاں۔ چلو، ادھر ہے، ادھر ہے۔ سو اے تساں ݙیکھ گھدا حالات جوان دے، کیویں جوان پھردا پیا۔ سٹ چھرنگ بیچ، ہاں۔ ایکوں کڈھ سٹ نہ، نیویں کڈھیندا ایکوں۔ نہ، نہ، اے لڳا پیا۔ ٹھیک ہے، لڳا رہ ونڄے، کپڑے خراب نہ تھیسن۔ ہاں۔ کوئی اتھاں گاݙی بݨیندے اپݨے کیتے، کوئی گاݙی سیٹ کریندے، انہیں ݙیکھو کیویں سڑدے کھڑن گاݙیاں۔ اے جوان کوں ݙیکھو، اپݨے کیتے سائیکل سیٹ کرویندا پیا۔ ہر کہیں دی اپݨی مرضی، جوان کوں ہݨ گاݙی دے کیتے لائسنس ضرورت ہے، وݙے وݙے رولے۔ سائیکل دا نہ لائسنس نہ کوئی چیز، بس ٻہہ تھی او چلاؤ پئے۔ ٻہوں سارا اپݨا خیال رکھو، ملسوں ٻی ویڈیو وچ۔ اللہ نگہبان، اللہ حافظ۔